Salut mes chers élèves de la première année collégiale, je vous invite de prendre votre manuel, l'heure de français, page 109. 109. نداو على بركة الله. الدرس اليوم تعلق بلونغ et grammaire. Objectif, reconnaître les compléments de nom de manière et maîtriser leur emploi. إذن الهدف من قراءة هذا الدرس هو معرفة تكميلة ديال الاسم والتحكم في الاستعمال ديالهم أو معرفة الاستعمال ديالهم. Comprendre la fonction de complément de nom. إذن تفهم الوظيفة ديال شنو هي لو كومبليمون دو نو. كما هو المعتاد دائما تبدا واحد القراءة ديال ابلي زعما كتهجي من اجل التلاميذ اللي ما تعرفوش يقراو يتعلموا يقراو. ليكسبونسيون دو نو، تمديد الاسم. لو كومبليمون دو نو. اذا tous mes cahiers de classe au fond du bateau. La chemise à carreaux retroussée. Le chapeau de paille en arrière. Et dans les cheveux, la brise d'eau, je tirer ferme sur mes rames, en fronçant les sourcils pour bien me donner la tournure d'un vieux loup de mer. D'après Alphonse Daudet, le page est mort, il compte du lundi Pascal. Donc, غادي نقراو تاني القراءة normale. J'observe l'expansion du nom, le complément de nom. Tous mes cahiers de classe au fond du bateau. La chemise à carreaux retroussée. Le chapeau de paille en arrière et dans les cheveux la prise d'eau. Je tirais fermé sur mes rames, en fronçant les sourcils pour bien me donner la tournure d'un vieux loup de mer. D'après Alphonse Daudet, le page est mort, il compte du lundi Pascal. C'est-à-dire, donc, le texte هذا تيهضر لينا على واحد شخص تومي جميع الدفاتر ديال لاكلاس ديالي داخل في واحد الباخرة باطو. واحد الشوميز هي قميجة ديال الكارو غوتروسي. الشابو دو بال هو داك الطربوش ديال اللي تيديرو التبن بحال هاديك ديال الجبالة اللي تيديروها على راسهم الدرازة ولا هادي اون اغيير لا. اي دون لي شوفو لا بريز دو جو تيري فيرم سيغ مي رام. لي رام هما دوك المجاديف اون فرونسون لي سيرتو تنحك العينين ديك لي سورسي ديالي الحجبان ديالي بوغ بيان مو دوني لا تورتير دان فيو لو بحال واحد الذئب شارف دو مير ديال البحر. إذا هنا في هاد ليكسبونسيون دو نو nous avons déjà vu l'expansion du nom، ولكن شنو استعملنا التمديد أو توسيع نطولو لو نو. درنا داك المرة بلادجيكتيف ابيتيت كاليفيكاتيف. Cette fois غادي نخدمو على l'expansion du nom par le complément des deux noms بأن تكميلته بالاسم. Donc, je comprends. De quoi sont composés les groupes de mots soulignés. إذن هاد les groupes de mots اللي هما soulignés de quoi sont composés. عندنا de classe، عندنا du bateau، عندنا à carreaux، عندنا de paille، عندنا d'eau. إذن هادو اش يتسماو ce sont des groupes de noms. إذن
منش هما composés متكونين. Donc les groupes de mots soulignés sont composés de deux mots مكونين من جوج كلمات. Une proposition, une préposition et un nom. إذن هي du bateau, préposition, bateau, nom. De classe, préposition, classe, nom. A, préposition, carreau, nom. إذن هنايا deux بايل أو تاني préposition ou paille, nom, etc. On garde les mots soulignés auxquels ils sont rattachés. إذن قالك دير encadrer هاديك les mots auxquels ils sont rattachés. هاد les mots اللي قلنا soulignés مع من ملاصقين أو مع من مرتبطين. إذن دو كلاس إذن مع مرتبطة مع من مع ميكايي. إذن ميكايي جون 4. Au fond du bateau. Du bateau مع من مرتبطة مع au fond. جون 4. La chemise à carreaux. Donc à carreaux مرتبطة مع من la chemise, attachée à la chemise. Autre aussi, de paille avec le chapeau. Voilà. Oh. On dit à la brise. Do. À la brise. C'est très bien. Donc, شنو عندنا ميكايي, عندنا au fond, عندنا la chemise, عندنا le chapeau, عندنا la brise. On passe à la troisième question. À quelle classe grammaticale appartient ces derniers? إذا بحال تنقولوا ديما les classes grammaticales de la langue française sont 9. Nom, verbe, adjectif, pronom, déterminant, conjonction, interjonction, préposition et adverbe. Nous avons 5 qui sont variables et le reste invariable. هادوك اللي تيكونوا variables هما le nom, le verbe, l'adjectif, déterminant et les pronoms. Les invariables اللي ما تيتبدلوش هما الconjonction, interjonction, adverbe, préposition. C'est très bien. Je passe, je retiens. Le complément de nom est une expansion du nom. إذن تكميلة ديال هذا الاسم هو تمديد للاسم. Il apporte une précision. إذن شنو الدور ديالو؟ لو رول ديالو أنه تعطينا واحد البريسيزيون، واحد التأكيد au nom ديال الاسم auquel il se rapporte اللي تينتمي ليه. Exemple, la voiture du proviseur est en panne. Donc, هاد du proviseur شنو هي؟ c'est un complément du nom. شنو دارت l'expansion ديال le nom ديال la voiture. وشنو عطاتنا une précision بأن هاد la voiture du proviseur عرفناها ديال من est en panne. Il se place après le nom qu'il précise. Donc, خصنا من هنا نتفاهمو بأن l'expansion du nom avec l'adjectif qualificatif épithète peut être avant le nom et après le nom. ولكن le complément du nom, il ne peut jamais être avant le nom. إذن هذه قاعدة لصقها في دماغك بأن le complément du nom ما عمرو غادي يكون قبل لو نو. مثلا لو شابو دو باي، إذا فينا هو لو كومبليمون هنا دو نو هو دو باي. إذا ما يمكنش دو باي لو شابو جامي نيكزيست با. دونك لو كومبليمون دو نو المكان الأصلي ديالو هو دائما وراء الاسم اللي تيكملو اللي تيمدو. لو كومبليمون دو نو اي جينيرالمون ان نوم. إذا بصفة عامة بأن لو كومبليمون دو نو تيكون دائما ان نو. ملي تنقولو ان نو راك قريتيك
قرينا شنو هو لو نو كاين عندنا لي نون كومان اي لي نون بروب. لي نون كومان هما اللي تتكون عندهم واحد لارتيكل، اذا دائما تيكون ان نو. ما il peut être aussi ولكن يمكن ليه يكون ان فيرب à l'infinitif، c'est-à-dire واحد الفعل اللي ما مصرفش اللي تيلعب الدور ديال لو كومبليمون دو نو. exemple le plaisir de chanter. donc qu'est-ce que nous observons ici؟ دائما نتعلموا نلاحظوا. اذا ها هو لو بليزير هو لو نو، ولكن شكون هو لو كومبليمون ديالو؟ هو لو فيرب شانتي. préposition عندنا لو سي ان ارتيكل défini، plaisir non masculin، de préposition chanter verbe de la première personne à l'infinitif. donc هاد chanter de chanter لعبات الدور ديال لو كومبليمون دو نو. un pronom قد يكون ضمير. exemple la voiture de quelqu'un gêne la circulation. إذا شنو ولا عندنا هاد؟ لأن شنو تنعرفو حنايا هاد لي برونون؟ كاينة كيلكان دو كيلكان. دونك هنا شنو لعبات الدور ديال ان كومبليمون دو نو. هاد لو برونون دو كيلكان دو كيلك لعبات لو رول ديالاش دان كومبليمون دو نو. ديال من؟ ديال لا فواتير. إذا ان ادفيرب شنو هو ان ادفيرب؟ كقاعدة لي زادفيرب دائما تيكونو تيتسالاو بمو اولا بحال هذا دوجوردوي اولا هي لي كوستيم دوجوردوي. إذا دو كوستيم عندنا نديرو كوستيم دوجوردوي reprennent la mode d'autrefois. إذا هاد لي ارتيكل ديفيني دو بلوريال كوستيم نو de هنايا دي apostrophe c'est une préposition. aujourd'hui la fonction ديالها c'est un adverbe. donc عندنا هاد l'adverbe هذا لعب الدور لو كومبليمون دو نو. إذا il est introduit par une préposition. إذا هاد لو كومبليمون دو نو دائما تكون مستعمل بخي لي بريبوزيسيون. شنو هما لي بريبوزيسيون النغاب؟ هما الحروف الجر، يا اما دو يا اما ا يا اما اون يا اما بور يا اما سون. وفي الغالب ديال الامر تنستعملو حنايا دو و ا. غالبا الامر دو ا. exemple mes cahiers de classe. donc mes cahiers شنو هي مي؟ c'est un adjectif possessif. cahier non. de هي هاد البريبوزيسيون اللي هضرنا عليها. classe c'est un nom féminin. la chemise عاوتاني article défini ديال الفيمينا. chemise c'est un nom féminin. هي هاد البريبوزيسيون اللي هضرنا عليها. caron complément هادي كاملة caron joue le rôle d'un complément de nom. هذا complément de nom. une table en bois. donc une article indéfini. table non en. une préposition. la fonction ديالها هي préposition. la nature ديالها bois c'est un nom. donc en grosso modo شنو تنفهمو؟ بأن لو كومبليمون دوبجي ديريكت تا هو تستعمل واحد التمديد ديال الاسم. باش يعطينا واحد بريسيزيون، واحد التأكيد على هذاك الاسم اللي تيكملو. وبأن قاعدة عقلوا ليها مزيان هذه ديروا راه ماشي بحال لادجيكتيف كاليفيكاتيف ابيتيت. بأن لو كومبليمون دو نو راه المكان الأصلي ديالو دائما وراء الاسم. il se place toujours après le nom qu'elle précède اللي تيسبقو. إذا هاد لو كومبليمون دو نو بصفة عامة شنو تيكون في الغالب؟ تيكون ان نو. راه ملي تنقولو ان نو راه معروف شنو هو ان نو، اسم. ولكن تيمكن ليه يكون بارفوا كونا لو كومبليمون دو نو par un verbe à l'infinitif بحال اللي شفنا
le plaisir de chanter ou le plaisir de manger. باش درناها درنا préposition de plus le verbe à l'infinitif أو لا يمكن لي يكون par un pronom وهذا lequel de quelqu'un. إذن شنو درنا préposition de plus le pronom quelque. كان هنا أوتاني peut être un adverbe ولا adverbe هي aujourd'hui باش نستعملو هاد لو كومبليمون دو نو. دونك لو كومبليمون دو نو دائما خصو يكون عندو واحد لا بريبوزيسيون يا اما دو يا اما يا اما بور يا اما سا اكسيتيرا. لكن في الغالب الاحيان تنستعملو حنا او دو او بور. سي تري بيان. Je passe. Je m'entraîne. Complète les phrases suivantes par une préposition. Donc, les phrases suivantes, نكملوهم par une préposition. Les propositions, راهما اللي قلنا la tombée, عندنا non féminin de la nuit. Pour, la tombée de la nuit. Pour, fait peur au petit بأن نزول ديال الليل تيخوف الدراري الصغار لي بيتي الصغار. La proclamation des résultats est rapportée. إذا الإعلان عن النتائج تأجلت. دي résultats لاش عندي résultats في البلوريال. هنا راه كانت تكون دو لي résultats وهنا اش كانت تكون à la nuit. La préposition A plus là, داكشي علاش تنقولوا لي prépositions. هنا la vente aux enchères attire beaucoup de monde بأن البيع في المزاد العلني تيجذب بزاف ديال الناس. donc la vente aux enchères attire beaucoup de monde. Le nettoyage du port est de plus en plus difficile. إذا النظافة ديال الميناء ولات de plus en plus تزادت فيها تمارة. دونك لا فراز الأولى نديرو دو، لا فراز الثانية دي، لا فراز الثالثة أو، et la dernière phrase du. C'est très bien. Je passe à la deuxième question. Trouve le complément de nom qui correspond à chacune des définitions ci-dessus. Donc, هنايا قالك غتلقى لو كومبليمون دي نو اللي تيجي مع هاد الجمل هذا. une boîte dans laquelle on glisse des lettres. إذا ديك une boîte كانت une boîte هي العلبة التي من خلالها تنوضع الرسائل. إذا شنقولوا une boîte à lettres هي اللي تلقاو في المنازل. تلقى الباب ديال الدار فيه واحد المكان ديال الرسائل boîte à lettres. une maison où l'on peut se reposer. المنزل اللي يمكننا نستريحو فيه هي une maison de repos هي اللي تيديو ليها دابا الناس الكبار في السن اللي ما عندهم فين ينعسو ولا فين هادي. إذا une maison de repos. un verre où on peut servir de thé. واحد الكاس فين يمكن لينا نسربيو اتاي التي. un verre à thé أو un verre à thé. Très bien, un verre à thé. إذن je développe, je passe, je développe. Remplace le complément de nom par un adjectif qualificatif de même sens. إذن شنو عندنا la dérivation. إذن اشتقاق من الاسم تناخدو l'adjectif. دا خصكم هاد الدرس نديروه شي نهار. دابا نديرو لكم نوريكم كيفاش تاخدو من لو فيرب ديرو لو نو وكيفاش تاخدو من لو نو تردوه من تاخدو من لو نو لادجيكتيف تتسمى ديريفي اشتقاق. هنا ناخدو نديرو الاشتقاق ديال الاسم نجبدو به النعت. اذا لا سيرفاس دو لا لين اي بارسيمي دو كاركتير. اذا شنو عندنا هنايا لا لين. شنو هي لادجيكتيف ديال لا لين؟ هي لونيير. اذا لو نون لا لين لادجيكتيف ديالو هي لونيير. اذا خدينا درنا الاشتقاق
من الاسم لا لين النعت. هي لا لين هي لونيير، إذن la surface lunaire. Le trafic sur la mer est dense. هنا شنو عندنا؟ عندنا لا مير. إذا شنو غادي نديرو؟ غناخدو هاد لا مير لو نون ديالها. شنو هي لادجيكتيف ديال هاد لا مير؟ لا شق لنا هي ماريتيم. ماريتيم. إذا ماريتيم. Le trafic maritime. C'est très bien. La chaleur du soleil est insupportable. إذا la chaleur du soleil غير الحرارة ديال الشمس غير محتملة. غير محتملة. إذا هنا لو نون سولاي شنو هو لادجيكتيف ديالو؟ لادجيكتيف ما غنشقوه غتعطينا سولير. إذا سولاي عطاتنا سولير. هنا راه دا خصو درس يكون بوحدو ندير كيفاش بخوندغ ابارتيغ دو نو. يمكن لك دير لادجيكتيف اولا ابارتيغ دو فيرب تاخد لو نو. هذا درس هو خاص ولكن ما تنظنش يكون عندكم في البروغرام ديالكم. إذا لا chaleur solaire. Deuxième, compose les groupes nominaux à partir des phrases suivantes. إذا شنو هي كومبوزية؟ زعما كامل صوب المجموعة الاسمية من خلال دي phrases suivantes. إذا طاوك واحد الشكل اكزامبل موديل. لي كورور باس. إذا كيجريو دازو. لو باساج دو كولور. إذا شنو درنا هنا؟ دي كورور. هنا شنو خدينا من خلال الاسم درنا لادجيكتيف. دابا نديرو لانفيرس غناخدو لو نو من خلال لو فيرب. إذا بحال مثلا لو فيرب أغيتي لو نون ديالو هي أغيستاسيون ولا أغي. انتردير هي انترديكسيون. بريفونير بروفونسيون بحال هكا. إذا عندنا لو فيرب باس. لو فيرب باس هو لو فيرب باسي بروميير غروب. إذا شنو هو لو نون ديال لو فيرب باسي؟ هو لو باساج. إذا لو باساج دو غروب. هنا نديرو لو تران أريف. دونك هاد لو تران أريف سي لو فيرب أريفي. شنو هو لو نون اللي غنشتقو منو؟ هو لاريفي. أريفي افيك دو زو. إذا لاريفي دو تران. Le cœur bat, le verbe battre, troisième groupe. إذا le nom ديال battre هو le battement. إذا خفقان. Le battement du cœur. C'est très bien. La chasse est ouverte. إذا le verbe ouvrir est conjugué au passé composé. إذا le nom ديال le verbe ouvrir هي ouverture. هذا بحال مثلا قلتي ليغ. مثلا لو نون ديال ليغ هي ليكريتير. ليكتير. مثلا ليغ هي ليكتير. مثلا إكرير لو نون ديال إكرير هي ليكريتير. إذا بحال هكا هنا كاينة في التمرين الأول هاد جو ديفلوب. التمرين الأول هو الاشتقاق أنك تتخرج من الاسم تتخرج لادجيكتيف. وهنا العكس من لو فيرب تتاخد لو نون. هذه هي الدرس بحال هذا راه درس الأسبوع هذا. إذا خصنا تكون عندنا المعلومات. دونك اون غروسو موندو حنا درنا التمارين و جيسبيغ كو فوزافي بيان كومبري بأن غادي نعاودو نشرحو بأن شنو هو لو كومبليمون دو نو. شنو هو لا ديفيرونس ما بين l'expansion de nom avec un adjectif qualificatif épithète et avec un complément de nom. بأن l'adjectif qualificatif épithète peut se placer avant ou après le nom. بأنها يمكن لها تكون ما قبل الاسم أو لا وراء الاسم. ولكن لو كومبليمون دو نو شنو تتقول لنا القاعدة؟ هذه هنا باش تبقى تتحكم في اللغة ديالك وتتنامك تخلق أن دائما لو كومبليمون دو نو سا بلاس توجور اي ابخي لو نو. ما كان الأصلي ديالو هو دائما وراء الاسم. اون جينيرال بصفة عامة بأن لو كومبليمون دو نو تيكون ان نو بصفة عامة اون جينيرال. ولكن يمكن لينا نديروه عن طريق فعل غير مصرف لانفينيتيف أو لا عن طريق ان برونو أو لا عن طريق ان ادفيرب. هذا هو. ولي بروبوزيسيون
باش نستعملوا هاد لو كومبليمون دو نو دائما خصو يكون مصحوب بواحد لي بروبوزيسيون ولا مستعمل بلي بروبوزيسيون. شنو هما لي بروبوزيسيون؟ هما الحروف الجر. غالبا حنا ما تنستعملو هي دو و ا بور سون، اذا وكاينه تا اون، اذا هذا هو الدرس. دونك فوالا ليكزارسيس، ها التمارين حنا صوبناها، ونتمنى انكم المره هادي يكون داكشي واضح مزيان. شوف سي تري بيان. إذا هذا ما كانش واضح مزيان أنا نقرا لكم باش تفهموا بأن جو كومبرون. ها هي لي جروب دو مو soulignés sont composés de deux mots préposition et nom. إذا مكونين من جوج الأسماء préposition et nom. هادوك الأسماء يطلبوا منا جون كادر دي مو. ها هي كايي، فرون، لا شوميز، le chapeau, la brise. C'est très bien. La brise. Aïe, aïe. Troisième question. Ces derniers appartiennent à la classe grammaticale? Non. C'est très bien. Quatrième question. Le rôle des termes soulignés par rapport à ces mots, c'est d'apporter une précision. إذن تيحملوا لنا واحد التأكيد، واحد الحاجة بريسيزي، دقيقة مدققة. Voilà, j'espère. Donc, je m'entraîne. Donc, la première phrase غادي نديرو دو. La deuxième phrase الجملة الثانية نديرو دي. الجملة الثالثة او avec x. الجملة الرابعة نديرو دو. C'est très bien. Deuxième question. Aïe, je trouve le complément de nom qui convient à un munasib. Aïe, qui correspond. إذا الأولى غادي نديرو une boîte à lettres. الجملة الأولى غادي نديرو une boîte à lettres. Donc c'est très bien. Une boîte à lettres. Donc الجملة الثانية هي اش غادي نديرو une maison de repos. الجملة الثالثة un verre à thé، كاس ديال اتاي. إذا هنايا شنو قلنا؟ غادي تغومبلاسي في الجملة الأولى اش غنديرو لا سيرفاس لينيير وتكمل الجملة ديالك est parsemée de caractères. الثانية le trafic sur la mer est dense. إذا le trafic maritime est dense. قوي زعما بزاف. La chaleur du soleil est insupportable. إذا la chaleur solaire
est supportable. La chaleur soleil est supportable. Deuxième question, je compose des groupes nominaux. Donc, le train arrive, l'arrivée du train. Donc, l'arrivée du train. Le cœur bat, le battement du cœur. La chasse est ouverte, l'ouverture de la chasse. Donc, j'espère que vous avez bien compris cette leçon. يعني واخا ربما تيبان لي الكتابة ما تتكونش فيها خطات واضحة لأن قال عندي لاباراي سافابا، ولكن الشرح اللي تنهضر بيه راه يمكن لكم تسمعوا وتتبعوني في الهضرة وتجاوبوا. دونك فوالا لا ريبونس ديال je développe et le reste ديال je m'entraîne. Je retourne à la page نقلب الورقة باش تمكنوا أنكم voilà. Bien. Merci de votre aimable attention. J'espère que vous avez bien compris. Je vous demande باش تدعوا معنا بالله يرحمنا ويرحم والدينا وجميع أمة محمد. شكرا على الاشتراك. الحصة القادمة إن شاء الله. أتمنى أنكم تكونوا فهمتوا.